زندگي ۾ ڪڏهن ڪڏهن ماڻهو صفا اڪيلو ٿي ويندو آهي. پوء ائين لڳندو آهي سڄي دنيا جيڪا اٿو ختم ٿي وئي. ڪير به ڪونهي ڪو دنيا ۾. لطيف سائين اهڙو ئي هڪڙو منظر ان جو اظهار هيئن ٿو ڪري ته، مون سڏيندي سڏڻ، ساٿي سڏ نه ڏي. ٻي عام دنيا جي ڳالهه ڪونه ٿو ڪري. هي انهن ماڻهن جي ڳالهه ٿو ڪري جيڪي ساٿي هئا، عضون وانگي ساٿي هئا، هٿ هٿن وانگي، ٻانهن وانگي. ته مون سڏيندي سڏڙا، ساٿي سڏ نه ڏين، چي وليء جي وٿاڻ تي توڏ نه تنوارين. ميلا لڳا پيا هوندا پر ڪير به ڪونهي ڪو، ڀينگ ٿي وئي هلي، اوندهه ٿي وئي. وليء جي وٿاڻ تي توڏ نه تنوارين. چي هيڏا هاڃا ٿين بري هن ڀنڀور ۾. مگر ان کان وڌيڪ ٻيو ڪهڙو هاڃو آهي جو ڪو سڏ ٻڌڻ وارو نه.